كسان كم شيء جامو ولا كسان؟ كان ريك كيدا. كيف جايبك؟
यार वो फिकर से खेल रहा है मैं लड़का का गुजारा हूं पर निशाना धीमे यार खेल नहीं कोई अरे ना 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 गाड़ी ना استامو مل باندې کو کول کوډ دی په استامو مل باندې ټیک ټیک
هذا مال تقول نقوله لا والله ما نقول نو ولا ندير فيه كوكا بصير فاصل بطاطشي ها عجيبه بدار عارف عجيبه
Thank you.
هلا هلا تكيك هلا
ګرون کې څه پلا ورګي يا طولي تاجيك يا يا Joint is quite fit.